السلام عليكم ورحمة الله وبركاته حبايبي، أهلا وسهلا بكم، إن شاء الله يا ربي تكونوا بألف خير ونعمة. نبداو اليوم جولتنا مع إضرابات عامة في فرنسا مرة أخرى في باريس. هذوما الكيرين هذوما ماشيين يجيبوا في الناس لل manifestation اللي مش عمل اليوم 31 جانفي 2023. Les bus هذوما ماشيين يجيبوا في الناس باش يعملوا les manifestations. مش تبدا ال manifestation، مش تبدا مع ماضي ساعة أو نص نهار. الحماية المدنية موجودة زادة في الموعد، كيما نقولوا احنا الشرطة زاده في الموعد. كل شيء مسكر، les barrières باش الكراهب ما تعديش من الطريق. من بعد الطريق هذا مفتوح، مش يقعد هذا برك مفتوح كامل مش هذه، ولكن مفتوح uniquement لل piétons، يعني للمترجلين فقط. شنو اخر نقول لكم قبل ما نغوص في هذه ال manifestation اللي يعني مش نحضرها بصراحه، ولكن الطريق هذا اللي قاعد يجيب ويهز في الكراهب باش يتسكر بعد شويه. نبداو الطريق هذا زاده باش يتسكر بعد شويه، باش تقعد juste المترجلين. الشرطة معانا وفي حماية الشعب، ونمشي ونجمو نمشيو في وسط الطريق، ما فماش كراهب. وهذه اليوم 31 جانفي manifestation اضرابات عامة في فرنسا، في باريس خصيصا تحديدا، ويظهر لي في فرنسا كاملة مش في باريس. يعني الاضرابات هذوما وقت اللي يجيو généralement فرنسا كاملة تقوم يا لطيف وكل شيء يقف. الشارع مسكر بالبوليسيه. وين صبعي؟ على الشرطة. مسكر من هنا، والشارع الأخرى محلول، من بعد يسكر الشارع الأخرى زادة، مسكر الطريق. ساعة أخرى ويتسكر الطريق الكل، déjà محطوط الحديد وال barrières. Donc نجموش نتعداو منا. مسكرة ومسكرة، نمشيو على ساقينا. وصلنا تقريبا الربع الثالث للطريق. الشرطة كما قاعدين نشوفوا بالحماية نتاع ال manifestation اللي مش تصير الإضرابات، ما نجموش احنا بيدا déjà ما نجموش نتعداو من وسط الطريق. لا اعرف، non، ما نجموش نتعداو من وسط الطريق. donc passer, on peut passer. Le sac à main. Est-ce que vous pouvez m'ouvrir? Je vais l'ouvrir. Je vous remercie. Bonne Merci journée à vous. beaucoup. Bon courage. Journée. Alors هذه اللي صار اليوم، اول مرة يصير معايا اني بعد في الشارع، اول مرة يصير معايا في الشارع بعد تقريبا 35 سنة في فرنسا. اللي صار هو المنطقة هذه الكل باش تكون sécurisée، يعني المنطقة هذه لا يتعدى منها لا كرهبه لا شخص قبل ما يتفتش. اني هذه المعلومة. ما نعرفهاش قبل، اليوم عرفتها، انه ما نتعداوش من الطريق هذايا العام اللي هو طريق عام، اني وريته لكم قداش مره، وفما حديقه، الا بالتفتيش. donc تفتشنا ونواصلوا الرحلة متاعنا. فتشنا على قارعة الطريق. ال manifestation او الاضرابات تبدا من هوني. donc المنطقة منطقة الانطلاق من Place d'Italie 13، يعني منطقة 13 في باريس. المنطقة 13 في باريس دايما يبداو منها انطلاقة الاضرابات وتكمل تمشي حتى la République. généralement من هنا تمشي حتى la République، ولكن دايما البداية من هذه المنطقة اللي هي اسمها Place d'Italie، منطقة 13 في باريس. المنطقة 13 في باريس يبدو منها الإضرابات. bien sûr حكيت لكم يعني مرتين ولا ثلاثة، قلت لكم تقريبا أن نهاية الحروب اللي كانت الحروب الفرنسية يعني انتهت في البلاصة هذية، بمعنى أصح يعني التجأوا الناس الكل اللي فازوا بالاستقلال. هذه المنطقة d'ailleurs المنطقة هذه فيها أموات، فيها شهداء مجهولون اللي أني وريتهم لكم déjà قداش مرة. donc ال 13 هي منطقة وين تحررت on va dire الناس من الحروب ومن المقاسي يعني اللي صارت لهم. donc معلومتي مش نظن صحيحة، نتصورها صحيحة 90%. نسيت بعض المعلومات بصراحة. هني نسكن في المنطقة هذه أكيد، ولكن بعض المعلومات غابت عليا. توا نعطيكم عليها toute façon، نعطيكم بعض المعلومات هذوما اللي عطيتهم لكم هما اللي معروفين أكثر. donc ال manifestation في ال places الكل، في ال places الكل، Place d'Italie، بداية من Place d'Italie. Place d'Italie مسكرة، التلفزة موجودة، التلفزة والدنيا مسكرة. هذه باش يبداو من بعد la marche، الانطلاقة باش تكون، الانطلاقة باش تكون من هنا، من هنا الانطلاقة باش تكون نتاعهم من Place d'Italie حتى la République، Place de la République. Transport اليوم ال grève نتاع المواصلات، نقولوا احنا la RATP ولا SNC اسمه مثل SNCF، وكل العمال نتاع المواصلات هما اللي عاملين الاضرابات هذيا. donc كما قاعدين نشوفوا الانطلاقة باش تكون من هنايا باش تواصل حتى la République. شوفوا من غادي مسكره تقريبا، من غادي شوية محلوله، يعني للسيارات كل شيء مسكر. يعني المنطقة هذه منطقة ما نجموش نمشيو في وسط الطريق بالطريقة هذه في ايام العاديه. donc مسكره مسركله من تقريبا من 6 شيرات Place d'Italie. donc ساحة الشهداء نقولوا احنا Place d'Italie، هذه هي Place d'Italie، الشهداء المجهولين ومنهم شهيد تونسي مجهول ومدفون في هذه المنطقة، في هذه البلاصة. donc Italie. Texte introuvable. Voilà. Novembre 1943, juillet 1944, les soldats اللي ماتوا بالتاريخ هذا، وال soldat اللي مات التونسي، armée de l'Afrique، كيف كيف نوفمبر 1942 حتى الماء 1943. Voilà، هذه هي Place d'Italie اللي قلت لكم باش تنطلق منها الإضرابات، ال manifestation من هنا وتوصل حتى la République اليوم. Voilà، نظرة أخيرة للبلاصة اللي هي بكلها مسركلة. كما وريتكم، تفتشنا في الطريق هذايا، يعني أول مرة نتفتش في الطريق العام. On dit jamais jamais، كما يقول الفرنسي، on dit jamais jamais، c'est toujours تصير لك حاجات ما تتصورهمش. وفي manifestation كيما هكا، اني ما نخرجش لل manifestation، ما نشاركش. قبل كنت نشارك ولكن ما عمري ما تفتشت، ولكن كما شفتوا تفتيش على الطريق العام، برك للشارع، يعني على الطريق العام، يعني بس ما ماكش باش تدخل حتى بلاصه. هذه معلومه اليوم عرفتها ونعرفكم عليها. Donc voilà، ال manifestation elle est très sécurisée. فما ال manifestation اليوم نتاع la SNCF، شركه la SNCF، ال transport، المواصلات الموجوده الفرنسيه الكل، donc الازرق والبرتقالي، CGT، هذوما les associations اللي يدافعوا على العمال، اللي الناس مشتركه معاهم ويدافعوا على العمال، CGT. Donc voilà، هذه هي الجولة اللي حبينا نعملوها معاكم. ال manifestation مش تبدا منا والسويعه من زمان الانطلاقه. كما قلت لكم، اني مانيش نشارك bien sûr في ال manifestation، ولكن وريتكم اول الاجواء اللي موجوده معنا اليوم في اجواء ال manifestation اللي هي في Place d'Italie. الانطلاقه نتاعها Place d'Italie، ومش يمشيو من الشيره الاخرى، لانه مش باش يكون النهايه نتاعهم Place de la République. الطريق هذايا اني مره وريتكم انه مسكر حتى الاخر الطريق، وهو d'Enfer-Rochereau. اليوم ما همش مش يمشيو، النهايه نتاعهم مش تكون d'Enfer-Rochereau، مش تكون تقريبا، مش تقريبا، c'est sûr باش تكون vers la République، Place de la République. Donc voilà، هذا تقريبا النهايه نتاع الفيديو نتاعنا. ان شاء الله شفتوا الاجواء الاوليه لل manifestation والدنيا مسركله، والمعلومه الجديده اللي عرفتها اني تقريبا، مش تقريبا، عرفتها، اللي هو التفتيش على قارعة الطريق كي تكون موجودة إضرابات عامة، وهذه أول مرة تصير لي في حياتي. Donc باش يكون آخر كلامنا بالصلاة والسلام على رسول الله. الطريق هذا زاد مسركل، لأنه bien sûr إذا Place d'Italie مسكرة، إذا la place مسكرة اللي فيها تقريبا ستة طرقات، ثمانية طرقات، ثمانية فروع في ثمانية طرقات فرعية، أو تقريبا زوز منهم، ثلاثة منهم رئيسية. Donc الطريق هذايا donc من الطرقات الفرعية اللي تمشي ل Place d'Italie، اللي هي زاده تنجم تكون رئيسية كيما الشيره الاخرى، لانه الطريق هذا يهز Denfert-Rochereau المعروفه، Denfert-Rochereau المعروفة يعني في ال 14. Donc الطريق هذايا مهم برشا برشا بالنسبة لل quartier هذيا. نحكي لكم دائما تكون مسركله وقت اللي تكون فما اضرابات. ان شاء الله يا ربي عجبكم. مش نواصلوا احنا الطريق نتاعنا لانه المترو مسكر والدنيا مسكره اليوم، كما قلت لكم اضرابات، خاصة اضرابات la SNCF. Donc ال transport كله واقف، لا بوس ولا métro. Donc هذا هو اخر الفيديو نتاعنا. ان شاء الله عجبكم الروبورتاج اللي عملناه القصير هذا، مش نعرفش قديش من minute، ولكن ان شاء الله عجبكم. هذه يعني لمحه من لمحات الاضرابات الفرنسية والنظام الفرنسي، خاصة النظام الفرنسي. اني بما اني نقول نظام فرنسي ونأكد لاني عشت هذا النظام، نعرف اللي فما العنصرية في كل البلدان الاوروبيه. اني معاكم، ولكن اني نقول كلمة حق فيهم وعليهم، يعني فيهم الحاجات السلبية وفيهم زاد الحاجات الايجابيه. وعلاش ليه نهار من نهارات نحكيو على بعض الحاجات اللي هما السلبيات والايجابيات اللي موجودين واللي تسمعوا فيه الكل في اوروبا وخاصة في السويد. Donc ان شاء الله عجبكم الفيديو هذايا. منورين حبايبي كالعادة والعوايد. نقول لكم نلتقي لنرتقي في كل الحالات. اليوم عرفنا زوز ولا ثلاثة معلومات جديدة على فرنسا وعلى الاضرابات في فرنسا. Donc ان شاء الله يعجبكم الفيديو، ما تنسوناش باللايكات نتاعكم و subscribe نتاعكم، واللي يشوف اول مرة الفيديو نتاعنا ما ينساش يعمل لنا اشتراك ويعمل لنا اشتراك وبصمه جميله. نخليكم بالمناظر هذه الجميلة اللي باش تكون في الفيديو متاعنا. تصبحون على خير، merci beaucoup ليكم، نحبكم ونموت عليكم. Bye bye حبايبي. Texte introuvable à cet endroit. Le problème, c'est que ça saute à. Bravo. سيداتي انساتي سادتي، كانت هذه جولة مع الإضرابات الفرنسية، وإحنا في آخر الصف، في مانيش قاعدة نعمل في إضراب ولكن في آخر الصف للإضراب. الإضراب كمل، مش نعملوا دورة نشوفوا من الشيرة الأخرى إيش فما. الدنيا فاضية وكملت. أول مرة نكون في آخر الصف متاع grève إضراب عام كما هذا في فرنسا. Donc اني مش نتبعهم، الكراهب بداو يجيو باش يكملوا justement الجولة نتاعهم. ما كانش عندي المعلومة الصحيحه، مش يكملوا الجولة نتاعهم في Denfert-Rochereau، يعني هذوما البلايص اللي ديما نحكي لكم عليهم على الاضرابات والنهاية نتاع الاضرابات. Donc عندنا ديما Place d'Italie و Place de la République و Denfert-Rochereau. Donc احنا في نهاية المسيرة الإضرابية، النهاية متاعها موجودة في الصف هذايا، وهي مواصلة حتى البعيد بعيد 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 حتى الغادي. Donc نقربوا شوية. مواصلة المسيرة متاعها اليوم سويعتين أخرين ثلاثة تكمل إن شاء الله بقدرة ربي. ان شاء الله عجبكم الفيديو هذايا. اني ما كنتش في المسيره، ولكن حبيت نعمل لكم جولة نتاع المسيرة مع الاجواء اللي كانت في الصباح. donc voilà، ان شاء الله يعجبكم الفيديو حبايبي. ما ننساوش البصمة نتاعنا والتعليقات حبايب قلبي. bye bye.